السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہے، تکڑے ہے۔ اڄ تہاکوں اساں پہلے ساݙے کوئی بخارا چا کے کتھاں ودن موٹر سائیکل تے۔ اساں ودے چوک منڈے ویور، چوک منڈے ودے میلے منڈے کی۔ اڄ اساں چوک منڈے تشریف گھن آئے ہیں، لیکن تھوڑی دیر بعد اساں میلے منڈے ملݨ والے ہیں۔ ساݙی ویڈیو دے نال نال آوݨے۔ اگر کوئی نیو بندہ ہے تو چینل کوں سبسکرائب کرا کے پوری بات کیتی کرو، بہت ساری کہہ کرو۔ ادھر ہے چوک منڈا۔ بس او میلہ منڈا ہی تھا، ولاگ شروع کریں، اکثر تہاکوں ویڈیو نظر آندا ہوسی۔ اساں انہیں شہر وچ پہنچ ڳئے ہیں۔ کجھ ہی دیر، کجھ ہی منٹ بعد ساݙی ملاقات تھیوݨ والی ہے میلے منڈے نال۔ وقت آوݨ ݙیسو، چینل تے نیو ہے، چینل کوں سبسکرائب کرائے، ویڈیو پوری واچ کرائے۔ اے ویور، او چوک ہے، چوک منڈا۔ چوک منڈا ہے ویور۔ اے جیڑھا روڈ ہے نا، اے ملتان روڈ ہے، اپݨا میانوالی روڈ۔ تے جیڑھے روڈ تے ساکوں ݙیہدے پئے وے نا ویور، اے داریا روڈ ہے۔ اساں چوک وچ پہنچ ڳئے، چوک منڈے کنے۔ تے اساں تھوڑی دیر بعد ویندے پئے میلے منڈے کنے۔ ساݙی ویڈیو دے نال نال رہوݨے، محبتاں ݙکھیسو، چینل کوں سبسکرائب کریسو۔ ویور، اے چوک منڈا چوک ہے پیا ویور۔ اساں آئے ودے میلے منڈے کنے، لیکن افسوس اے میلہ منڈا ساکوں نہیں مل سڳدا۔ میلے منڈے نال اساں ہݨے رابطہ کیتے، اوں آکھے یار میں اتھاں کائنی، ایمرجنسی کوئی کم پئے ڳئے، میں کنے کڈھاں۔ بڑا افسوس لڳے ویور، بھئی اساں چوک اتھاں آئے ہیں اتنی دور سفر کر کے۔ لیکن گھبرانا، جیویں آہدن نا، گھبراوݨا نہیں، کیونکہ وت ہی نا ساݙا کم تھی ڳئے۔ ٹھیک کیویں ڳئے، اتھاں ہک وساکھی میلہ ہے پیا، اساں اتھاں ویندے پئے وساکھی میلے تے ویور۔ اتھاں ونڄ کے اساں اپݨی ویڈیو بݨا گھنسوں۔ اوں ویڈیو تے تساں ساکوں سپورٹ کرݨی ہے۔ میلہ منڈا جیڑھا نہیں ملیا نا، اوں ویڈیو تے تساں ساکوں محبتاں ݙکھاوݨے تے ساݙی سپورٹ کریسو۔ ویور محبتاں ݙکھیسو تے چس چلے۔ یقین کرو، میلہ ہی ݙاڈھا ݙاڈھا چوک۔ ویور، اے جیڑھا ݙاند ہے نا، لالا کامران دار دین پناہ دا بیل مالک ہے نا، او ݙاند جھکدا پیا۔ لالا کامران وݙے پٹکے والا۔ اے جیڑھا کھوپا ݙیندا کھڑا ویور، اے اوندا ݙاند ہے، ہے دار دین پناہ دا۔ محبتاں ݙکھیسو، چینل تے نیو ہے، چینل کوں سبسکرائب کرائے، ویڈیو پوری واچ کیتی کرو۔ چاچا میں تھوڑا سائیڈ تے تھی کھڑے ویڈیو۔ چوک منڈا ہے پیا، چوک منڈا۔